هي سمنڊ ماني جي لاء الممتاز هوٽل تي اسان جا دوست موجود آهن. هڪڙو ڦٽل آهي. چاندي خان ڪاريو آ. ۽ خوش نصيب آ منهنجي ته الممتاز هوٽل الممتاز ڪوچ هي تقريبن لڳل آهي بورڊ. بلاول ڪافي سفر ڪرڻ کان پوء ٿڪاوٽ کان پوء وري موبائل هلائي رهيو آهي. ممتاز صاحب لک قرب مهرباني سر اوهان سان آهيون ته ٿڪاوٽ ڪانه ٿيندي سهڻا. مهرباني مهرباني ادا حبدار به پنهنجي ڪم جا ميسيج چيڪ ڪري رهيو آهي ڇو ته مسلسل رستي ۾ نيٽ نه هلي ۽ هي اسان جو دوست سر سر ها سر هي اسان جو دوست سائين رکيو سائين بخش. هتي ناشتو به اهو ئي آهي ماني به اها ئي آهي ڇو ته اهي رستي جا هوٽل آهن. اڳتي اسان جو سفر جاري و ساري آهي انشاء الله اڳتي اڃا گهڻا سلسلا آهن سو توهان کي ڏيکاريندا رهنداسين هي منظر ڪشي الله بھائي.